دوستو اسلام عليڪم مان دوستن جو وڏو نهايت شڪر گذار آهيان جو هن ڏکي مرحلي ۾ ڏکي ٽائيم ۾ مونکي ياد ڪيو اٿئو لک لائق جيسيتائين هن سيسي ۾ ساهه وام دوستن جو ٿورائتو رهندس شڪر گذار رهندس جو ڏکي وقت ۾ ياد ڪيو اٿئو. مان هن دوست کي به نه ٻڌايو اٿس حالانڪه ڪاري حصو ۾ پيل ڪنهن ڪيري پنهنجو اٿ تڙ ٻڙو ڏيئي هلي ڪنداسين اٿ بس ائين نه ته ٽرين نڪري وڃي هاڻي اسان هن اسٽيشن تي بيٺا آهيون. ڪاڏي هلڻو آ سچي ڳالهه ٻڌاء ته سهي. اهو خيرات تي دوست ٻڌائي آ ان خيرات تي هلنداسين ته هڪ ته ٽرين ليٽ آ ٻيو هوڏي نه ائين نه ٿئي وري خيرات ڪينسل ٿي وڃي يا ٻوٽيون نڪري وڃن پوء اسان ڏاڍو پڇتائينداسين.